بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. سبحان الله. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. سبحان الله. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق سبحان الله. أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. سبحان الله. آمنين
सुभान अल्लाह सुभान अल्लाह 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 فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह सुभान अल्लाह والذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله सुभान अल्लाह सुभान अल्लाह बहुत खूब कारी साहब सलामत रहिए अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا भाई बहुत खूब क्या कहने कारी साहब सलामत रहिए सुभान अल्लाह सुभान अल्लाह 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 محمد رسول الله सुभान अल्लाह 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 सुभान अल्लाह ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله सुभान अल्लाह सलामत रहिए कारी साहब बहुत खूब नारे हसन अल्लाहुम्मा जिद फजिद सुभान अल्लाह बहुत खूब सलामत रहिए सुभान अल्लाह सुभान अल्लाह محمد رسول الله सुभान अल्लाह सुभान محمد رسول الله सुभान अल्लाह والذين معه أشداء على الكفار رحماء بينهم सुभान अल्लाह والذين معه أشداء على الكفار رحماء بينهم सुभान अल्लाह تراهم ركعا سجدا
सुभान अल्लाह सुभान अल्लाह والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا कारी साहब सलामत रहिए सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह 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 تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا सुभान अल्लाह والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود सुभान अल्लाह ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما सुभान अल्लाह सुभान अल्लाह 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 सुभान अल्लाह بسم الله الرحمن الرحيم والضحى सुभान अल्लाह सुभान अल्लाह والليل إذا سجى ودعك ربك وما قلى कारी साहब क्या कह रहे हैं सुभान अल्लाह सुभान अल्लाह وللآخرة خير لك من الأولى
فترضى. سبحان الله سبحان الله سبحان الله. कारी साहब सलामत, बहुत खूब, अल्लाह अल्लाह. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. سبحان الله سبحان الله. ووجدك عائلا فأغنى. سبحان الله. الله الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. سبحان الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو
صدق الله